بینەرانی بەڕێز لە هەر شوێنێکن سڵاوتان لێبێت. من کامەران حاجی عومەر باسی ڕۆژتان پێشکەش دەکەم. باسی ڕۆژ بڕیارە ئەمڕۆ دوو تەوەر شرۆڤە کات. تەوەرێکمان تایبەت دەبێت بە پەیوەندیەکانی نێوان هەرێمی کوردستان و بەغدا، بە تایبەت قسە لەسەر پەیوەندی دارایی نێوان هەرێمی کوردستان و بەغدا دەکەین. زۆر جار قسە لەسەر ئەوە دەکرێت کە بەغدا پارەی ناردووە بۆ پێشمەرگەی کوردستان و بیر لەوە دەکاتەوە پارە بنێرێ بۆ مامۆستایانی هەرێمی کوردستان و پرۆژەی بودجەی 2017 ی عێراقیش کە خەریکە بە تەواوەتی پەسەند بکرێ قسە و باسی زۆری لەسەرە، ئەمە چ قازانجێکی بۆ هەرێمی کوردستان دەبێت؟ بۆ قسەکردن لەسەر ئەم تەوەرە چاوەڕێ دەکەین ئەگەر گرفتی تەکنیکی نێتە پێشەوە لە کاژمێر 7:30 بریکاری وەزیری دارایی عێراقی فیدڕال فازل نەبی بە شێوەیەکی ڕاستەوخۆ لە بەغداوە میوانمان بێ. لە تەوەری یەکەمیشماندا باس لە ڕەوشی ئێستای باکووری کوردستان دەکەین، وەک دەزاندرێ ڕۆژ لە دوای ڕۆژ ڕەوش و بارودۆخی باکووری کوردستان لە تورکیا ڕۆژ لە دوای ڕۆژ بەرەو ئاڵۆزی دەچێ. کورد پێگەی کورد لەو وڵاتەدا بەرەو چ قۆناغێک هەنگاو دەنێ؟ ئایا دیموکراسی، سیستەمی دیموکراسی دەبێتە فاکتەرێک، بۆتە فاکتەرێک بۆ ئەوەی کورد لە ڕێگەیەوە بتوانێت مافەکانی خۆی دەستەبەر بکات، یان بە پێچەوانەوە سیستەمی دیموکراسی بۆتە ئامرازێک مافەکانی کورد بەرەو دواوە بچێت؟ بۆ قسەکردن لەسەر ئەم تەوەرەش بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ستۆدیۆی سەنتەر بەڕێز سری ساکک، سەرۆکی شارەداری ئاگرێ و پەرلەمانتاری پێشووی بەدەپە لە پەرلەمانی تورکیا بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمانە. بەڕێز ساکیک بەخێربێن بۆ کوردستان 24 و باسی ڕۆژ. مەرحەبا سەرچاوە. یعنی ڕەوشی نوکەی باکووری کوردستان نوکە ژبەر چ وسا هات، یعنی ڕۆژ بە دوای ڕۆژ زێدە خراپ بوو. یعنی ئەو ڕاستە گەر مە ببێژین هەمی سوچ سوچی سەرۆک کۆماری تورکیا ئاردوغان و ئاک پارتیە؟ برای عەزیز و دەلال یانێ ڕۆژە ku Cumhuriyeta Türkiye çê bî heta îro Kurd di wê derê de di nava şerekî de ne. Yanî mesela Kurda bi sulh û bi aşîtiyê natiye noxtekî. Car car mesela Kurdî pê tê avêtin, car din difetilin bi çek û sîlah û bi zorê û zulmê dixwazin bînin yanî hel bikin. Ji ber wî sala 2013 de Birêz Öcalan mesajekî da di Nevroza Amedê de ji îro pê de gere bê çek û sîlah daha bi müzakere, bi diyalogê em vê mesela Kurdî hel bikin. Ji ber wî nêzîkî sê salî şer û pevçûn çênebû. Ema ti tiştî pêş da neçû. Yanî em pir umûdekî mezin çêbûbû. Yanî me teva dixwest yanî siyaset xurt bibe, mesela Kurdî bê xûn û pevçûnê sulh bibe. Ema Yanî in got dibêjin yanî temamê sûc zêdetir li ser AK Partî û hikûmetê Tirkiye ye. Belam yanî hemî kes dizanî serdema hikûmranî AK Partî digel serdema dinên hikûmranî her hizbek li Tirkiye hikûmranî wan welat kirdbî serdema hikûmranî AK Partî zêdetir baştir bûye. Birayê ezîz, yanî di Tirkiyê de roja ku vê dewleta hanê ava bûye, navê wê bûye Cumhuriyet heta îro, yanî îqtidarê wan, serokwezîrê wan hatine guhartin ema li ser Kurda siyaseta wan çî bi wî şeklî dewam dike. Yanî hê bi Kurdî qedexekî mezin e. Îro li parlamenta Tirkiyê de hevalê me bi Kurdî axivîne li ewkê de êrîş dîsa birine ser. Îro wisa ye. Belam duênê du yanî hikûmetî AK Partî rêgeyê da bi we qutabxane çê bikin, zibistan vekin. Rêgeyê bê we da yanî beşdariya perleman bikin, azad bin bo propagandeyên hilbijardin. Rêge bi we da televîzyon, mîdya, rojname hemî azad bikin. Acaba eme destkeftê mezin niye bo gelê Kurd li Bakurê Kurdistan? Yani evet hinek pê avêtin. Yani. Di di sala 2013 de roja ku ew mesaj hat ziman hinek pê avêtin. Ama ro bi ro yanî xwe ji şer re jî hazir dikirin. Ama em dixwazin mesela kurdî temamî ji ortê ravê. Kurd eva sed sal e li wî wê axê şer û pevçûnê dane. Ama tînin hinek tiştî tînin ziman ji para ve pê navêjin. Daha çend ro ewil yanî serokê MÎTê Emre Taner tiştekî anî ziman. Di komîsyona parlamentoyê de Got me di Tirkiyê de nikaribû rêkî bida evê serê çiya yanê serê Qandîlê werin em ê vî tiştê hanê bikin. Yanê destê wan da projekî tune bû. Di heftê Hezîranê de sala ku derbas bû di heftê Hezîranê de gelê Kurd yekîtîkî pir mezin çêkir di parlamentoyê de. Baş em got dixwazin yanî AK Partî projeyê wî bo Qendîl hebin Yan bo mafê xelkî Kurd li Bakurî Kurdistan. Yanî ji ber çi yanî ngo zêdetir çarenûsî miletê Kurd li Bakurî Kurdistan digel Qendîl girê dide. Belê. Eger programekî, eger şerekî hevê, eger pevçûnekî hevê, gere meriv bi mihatabê wî re rûnî meselê sulh bikê. Ê di destê wan de programekî tune vê salekî derbas Yani bi birwayê we digel Qendîl lazim e biaxavin? Yani tabii ki di wê nava sê salî de ji Îmraliyê bigir, ji Birêz Öcalan bigir heta Qendîlê hevdîtin hebû, program hebû. Ama piştî hilbijartinê ew program temamen ji ortê rakirin cardin bi şer û pevçûnê çêbû. Îro li Kurdistanê yani li Bakur siyasetvan Ez bawer im nêzikî 6000 însanê me di zîndanê de ne. Belê. Yani serokê partiyê birêz birêz Demirtaş û Kek Ahmed û bi deha siyasetvanê me, şaredariyê me tev di zîndanê de ne. Eger ku ji bo sulhê û aşîtiyê heq û hiqûq bi cî bînin, Yani îro mesela şaredariyê me donzdeh şaredariyê Amedê dest dan ser ew kawa. Nûket birêztan dibêjin lazim e hikûmetê AK Partî digel Qendîl proje hebin bi axavî. Bes berî wisan got ne difikirîn û ne diaxaftin. Berî yani piştî hilbijartinê 2014 Erdogan gotî kake were digel me sîstem çêbikî. Werin digel HDP beraber yanî hikûmet çêbikîn, piştgîriya sîstemê serokayetî bikîn. Ngo got, çi got? Goten me xelkê Tirkiye parêzgarî demokrasî dikin. Behsê Qendîl nekirin ew dem. Hevdîtin yanî eger ku mesela Kurdî ji binî hel bibe Qendîl gere di nava vî ew yanî çunkî ew di nava sê sala de hevalê me yê ku diçûn Îmraliyê ji wê dihatin bi hikûmeta Tirkiyê re êvarê rûdiniştin em ê bi çi şeklî sulhekî çêbikin dû re radibûn diçûn Qendîlê. Dû re li Dolmabahçê li Îstanbulê yanî wezîrê Tirkiyê û hevalê me tev hatin arekî. Protokolekî nû çêkirin. Yanî ev protokol ji bo mesela Kurdî ku bi bê çek û ama birêz Erdogan derket ku ez vê ew kahanekê nas nakim. Ew mahse di wê derê ew ro xera. Baş e. Mafê Erdogan nîne Yanî li demekî de dibêjî ka ke werin digel we biaxavim behsê sîstemê serokayetî û mafê Kurdan bike min got dibêjin me mafê Turkan bo me girîngtir e li mafên din. Yanî rê didene Erdogan digel MHP biaxavî, rê didin bi Erdogan digel CHP biaxavî. Ewe sûçî HDP niye siyaseteke rûn wî nîne? Birayê ezîz û delal yanî ê me Yanî dive kêmasiyê me jî hebin. Em di nava şer û pevçûnê de ne. Eger ku siyasetvan yanî dewamlî di binê basqikî de bin, di girtinê de, tewqîfkirinê de, bi cezakî de, bi ewkî de bin, ew çax siyaset nabe. Berêz Sirî, yanî ew dem ne girtin hebû, ew dem ne dezgehên emnî ewlekarî zêde yanî fişar li ser û çêkirdibû, ew dem azadî bû. Yanî HDP partiyên din ên Kurdî yanî nizîkî 80 kursiyên wan milletwekîlên wan li perlemanê Tirkiye hebû. Heşt rast e em di Tirkiyê de bû di çar partî di parlamentoyê parlamentoyê de. Em eva sisiya bûn. Yani quwetekî mezin e. Daha ewil min jî got gelê Kurd pir alîkarîka mezin kir. Yani di Tirkiyê de di heftê Hezîranê de yekîtîkî pir mezin çêbû. Yani umuda me jî pir hêşîn bû. Em bawer bûn ji îro pê de ew vê ama piştî wî şer û pevçûn. Ji ber çi wesa çêbû? Ji ber çi yanî carekî din yanî Ocalan du peyamê xwe de li Newrozê yanî peyamê wî xwe weşand, carek behsê wê kir dengê teqe nabî bibîstirê, aştî bête vekirîn, carekî din behsê wê kir kongreka kurdî çêbibî, lazim e pkk behsê wê bikire çawa çek dabinê. Yanî ew kongra kurdî em hatin vê derehanê bi kek Mesûd re êpê jî em li ser wê meselê mijûl bûn. Yanî yekîtiya gelê Kurd û tabî kek Mesûd yanî însanekî li Kurdistanê qedr û qîmeta wî heye. Di nava her çar perçê Kurdistanê de însanekî qedr û qîmeta wî heye. Ez îro jî bawer im Yanî di vê mesela hanê de li Bakur dikarê êpê rê helînê. Yanî di wê derê de pirekî çêbikê. Wê çaxê jî me anî ziman. Birêz Ocalan jî anî ziman di nava Kurda de konferansekî mezin çêbivê. Îro jî em wî tiştî dixwazin. Eger dijmin li yek vê, li vê derehanê mesela şerekî û pevçûnekî mezin heye, gere em quweta xwe tevî. Baş e, ji ber çi Qendîl bersiva Ocalan neda? Ez bawer im Qendîl bê Ocalan ewk nake. Ev ya medya Tirkiye hevekî van tiştê hanê tîne ewkê. Yani şer û pevçûn ji dervayî me ye. Yani em ji dervayî şer û pevçûnê ne. Ama yani di Tirkiyê de wexta ku îktidara xwe hinda kirin ew çax şer û pevçûn tê ziman. Yani mesela di heftê Hezîranê de îqtidarê ku çi çaxê îqtidara xwe, mewqiyê xwe, qoltixê xwe hinda kir, dest bi şer û pevçûnê kir, dest ew çax bi miliyetçiyê Tirka re daha yekîtîkî çêkirin. Yani em mesela Kurdî em qurbana îqtidara bûne li wan dera. Yani evet, yani dönema ku ji sala 2013 û hetanî 15 epeyce rê helanî me. Baş e, yanî soç çima yanî soç soçê Erdogan û AKP bî. Yanî Erdogan bêjê we werin destê xwe bidine destê min beyekhewe digel Kurdan hukimraniyê Tirkiye bikin. Em jî Yanî ji ber çingo destê wê red kirin. Yanî yanî xurûr bû. Yanî Erdogan piştî Axaftina Demîrtaş. Belê. Gotî yanî serkirdeyên Kurdan li Bakur bi taybet serkirdeyên HDP zarok in, nizanin siyaset bikin. Eger bizanin siyaset ket digel min yanî têkelî çêdekird. Binêre ev ya heqsizîkî pir mezin e. Em tevî wî yanî em ji siyasetê ji zaroktûna xwe heta îro. Yanî eva sî û çend sal e di parlamentoyê de me, Kekê Ahmet wisa yanî siyasetvanê me, em pir emek û bedel me daye, em siyasetê jî rind zanin. Ema kêmasî car car divê, ciyê ku tê de şer û pevçûn çêbivê, siyasetvan carna kêmasiyê dikin. Ev şer û pevçûn yanî ji hendeka bigir hetanî mesela eva sal û nîvekî de, ev ya ji dervayê HDP û ew yanî Bas pir kemasî kîj kes çêkir. Yani Qendîl bû, serkirdeyên HDP bû. Ama îro jî îro jî asıl yani kêmasî di ku davê jî. Em her kes rûnîn ji bo kêmasiyê xwe evet kêmasiyê me hebû ama kêmasiyê vê dewletê qet tinebû. Ne, kêmasiyê dewlet hemî kes dizanî mafî Kurdan li Bakurê Kurdistan yanî wisa niye. Yanî hemî kes digel we ye mafî Kurdan zêde bibîtin. Belam me behsê wê dikin derfetek çêbû Serkirdeyên Kurdan yanî nizanî baş ew siyaset bike. Tu behsê kemasî dikey. Yanî min dixwazim baştir tu bibêjî. Kîş kemasî kiriye? Qendîl yaxud berpirsên HDP? Wallahî kêmasî hevê yanî kêmasiya dewletê pirî pir e. Eger roja ku Ey Kurdan çewa ye? Evê Kurda jî yanî di wê noqtê de em sadece yek kesî Kêmasiyê hevê, kêmasiyê me tine tiştekî wisa tine. Kêmasiyê kê hevê gere ew kêmasiyê xwe bîne ziman. Me li ku der xeletî kir? Eger ku me di heftê Hezîranê de 80 kes wekîl derxist, sed û çend kes jî şaredar, belediye başkanî ku çê bibin, ev quwetekî pir xurt bû. Yanî gelê Kurd ji bo aşîtiyê û biratiyê yekîtîkî mezin çêkirin. Gotin eger ku hûn aşîtiyê, hûn proja Birêz Ocalan eger bibin. Sulhê çê bikin em li tenişta we cî digirin. Yani ev cî girtin gelekî pir mezin bû pirekî Baş e. Yani kemasiya HDP ew kemasî nebû ke berî degot me berjewendî hemî Turkan dixwazîn digel sîstema serokayetî nîn dîktator nîn yani ew axaftinekî rast bû. Yani ji bo dîktatoriya Erdogan. Berî wisa digot HDP, digot me digel sîstemê serokayetî nîn çunkî dîktator çêdibîtin. Yani mafê Kurdan bîr kirdibû. Wekî Tirkek diaxaftin serkirdeyên HDP. Binêre di parlamentoyê de em çar partî hene. Ev panzdeh tevaqê de darbekî çêbû li wê derê. Di wê darbê de jî Kurd tevamî derketin li qarşî darbê li tenişta demokrasiyê cî girtin. Ama birêz Erdoğan gazî Kemal Kılıçdaroğlu kir. Gazî navê ji bîra kir Bahçelî kir. Ama gazî temsîliyeta Kurda nekir. Binêr vê derehanê de xeletikî mezin hebû. Belam piştî çi? Eger piştî çêkirina xendaq, piştî xwênriştina serbazên Tirk, polîsên Tirk, yanî biraz birêz Sirî ew siyaset siyaseteke dirust bû bo qendîl xendeq li bajêrê Kurdan çêbika, yanî xwênê Kurdan digel xwênê serbazên Tirk Ama ev xendek, ev xendek, ev şer, ev pevçûn Ne HDP yanî ne parlamentera ne jî şarederiya ti kesî nekiribû. Ji ber wî yanî qendîl kirivê Erdogan gazî her du aktora dike gazî HDP nake. HDP jî di wê dönemê de 15 Temûzê de bi şev bi jin û zar ya em tev derketin li qarşî derbê me safê xwe girtibû. Gere eger ku niyeta sulhê û ewkê hevê gere ew çax gazî bikira. Dive di siyasetê de meriv rexne bike, diye siyasetê de hinek tiştê tûj bivêjê. Ama siyaset roja ku qediya, siyaset ji ber ku mesela meriv hel bike. Ew çax eger mesela Kurda heye, mesele di Tirkiyê de ew ke gere siyasetvan, aktorê siyasetê Bes destpêşxerî wî yanî destpêşxeriya Erdogan bo we hebûye, daxwazî wî hebûye. Ingo ji berî digel AKP peywendiyê û têkeliyê xwe çêbikin, digel CHP zêdetir dikir, digel partiyên din ên Tirkiye zêde dikir. Eceba ew xelet nebû? Binêre eger niyet baş va, qeydê ku min serî da got, Li Dolme Baxçê wezîrê ku di ewkê de bû, di wê ser mehsê hatibûn tenişta hevdu, protokolekî çêkiribûn, hevalê me jî rûniştin, deh made protokol tek tek anîn ewkê, hê şer jî tinebû, pevçî jî tinebû. Birêz Erdogan rabû got ez vê protokolê nas nakim. Binêr hê ne şer hebû, ne hendek hebû, ti tiştekî tinebû. Ji ber wî di mesela kurdî de gere vanê hanêkê hevekî aqlê wan zelal bê. Yanê kêmasîkî çêbû li ser wê kêmasiyê şer û pevçûn dernexin. Yanê şer û pevçûn meriv rehet dikare ew Zor baş e. Ama gere meriv îlim eger ku samîmî vê gere îlk riya rast sulh û aşîtî. Baş nûka Çareser çawa dibînin? Gelek car dibêjin çareser gelek kem bûye di nav bera PKK û di nav bera AK Partî. Acaba ev car Barzanî dikarî proseya aştî carekî din Vallahi em bawer in. Yani roja ku dest bi diyalog û muzakerê hat kirin yani di vir de Kek Mesûd jî Kek Nêçîrvan jî emeka wan pir bû tê de. Yanî xêrî wî ekîba Mam Celal jî êpê emek û keda wan tê de hebû. Êpê jî duayê xelqê stendibûn. Îro jî em bawer in yanî di vê noqtehanê de dikarin Cardin vê diyalog û muzakere hanê bînin ziman. Quweta wan heye yanî hem li ser îqtidarê, li ser îqtidara Tirkiyê hem jî li ser Kurdê Bakur pir êtkiya Kek Mesûd heye û pir qîmetekî û degerekî pir mezin didinê kê. Û bêdî we heye carekê din proseya Ez bawer im, bawer im eger ku di vê axa hanê de. Mesela Kurda hel bivê, mesela beyanat dabû Kek Mesûd çend ro ewil, yanî Kurda Kurdistaneke azad ew ê çê bivê û Kurdê din jî ew ê ji viya cesaret bigirin. Eger li vê dera hanêkê Kurde Kurdistanka azad çê bivê, ê Kurdê Tirkiyê ê Bakur Erdogan û hikûmeta wî nikarin seyircî bimînin, nikarin bivêjin hûn tune ne. Em hene, em ê jî heq û hiqûqê me çî, çunkî em tevî hevdû dixwazin bajarekî, dewletekî mezin çêbikin. Nûka Demîrtaş û berpirsên dîn HDP li bendîxane û zindanên Tirkiye ne. Yanî hewlê we bo azadkirina wan bi kê re gehîşt? Walla hîn yanê hevalê me rehîn in li wê derê ana. Yanê hem siyasetvanê me yanê ji şaredarê me bigir her ji parlamentoyê tevî wî rehîn in. Yanê ne bi hiqûqî, ne bi edaletî, ne bi wijdanî vanê. Hevalê me tev zimana yanê mesela kurdî ku anîne ziman ji ber wî girtîne. Ti kes nikarê vê van însanê hanêkê bi diziyê, bi pera, bi tiştekî din ne tiştekî wisa Pirsî teş heye tu ji bê girtin? İhtimalekî mezin e. Yani ihtimalekî mezin e. Ama ez bawerim ana bên bajarê me li wê derê di nava gel da ankêtekî çêbikin. Hûn çiqasî memnûn e? Ez bawerim ji sedî notê wî ji me newkin. Yani ev qas jî îdealî me. Ama her hevalê me di binê tehdît û baskiyê de. Baş Her nûke saetê. Sirî Sakak Serokê Şaredariya Agirê digel me ye diaxavî ta nûka hêzên ewlekarî ew na yanî negirtîne. Yanî hokar çi ne? Sedem çi ne? Sedem ew e çunkî xendeq li Agirê nehatbûne çêkirin. Birayê Delal, kekê min, yanî li pirê ciya hendek tinin. Li çend navçe hendek hene. Hendek jî bê şaredar e. Yani îlgî û alaqa tevalkî me tine. Bawer dikey siyaseteke durust bîtin xendeq? Yani xendek roja ewil da jî yani me xendek gere nevin. Me dengê xwe bi wî şeklî bilind kir. Ama heval û hevalê me yê ku girtî divêjin yani manupile dikin. Pirê hevalê me divêjin mesela îhale û pere. Baş e, siyaseta xendeq siyaseteke dirust bû? Kekê min, yanî ana hevalê me jî difetilin, divêjin, mesela Birêz Ocalan jî divêjê, divê ew siyaset siyaseteka ne rast bû. Yanî em siyasetvan in, Em ne sîlahşor in, em ne xendek û ewk in. Ema hevalê me ji bo wî natine girtin. Baş. Bidê re, di wê de kêmasîkî mezin heye. Manûplekî pir mezin çêdikin. Yanî pirê ciya da hendek mendek ti tiştekî tine hevalê me dest dane serê. Baş. Mesela li Mêrdînê, Kek Ahmed heye li wê derê. Li nava Mêrdînê ti hendekê tiştekî çênebiye. Û ter her kesî Kek Ahmed nas dike, yanî di siyasetê de çiqa xwe yê vîjdanê ye. Bawer dikin Demîrtaş û hevalên wî yanî zû de, demeke zû de azad bibin? Wala me yanî Tirkiye eger ku dixwaze mesela Kurdî hel bike, eger dixwaze şer û pevçûn çênebe, hevalê me gere tevamî wî Bizvirin bên, evê ku şaredar in bên ser şaredariya xwe göreva xwe bikin. Ê ku parlamenter in bên parlamentoyê de göreva xwe bikin. Evê ku navça de ne, ê ku di teşkîlatê de ne, bê 6000 însanê me bi wî şeklî girtî ne. Gere vanê hanêkê ew xêrî wî bi hezara, bi deh hezara vanê hanêkê hendek mendek jî çê nekin. Ez yek kelîmekî dixwazim bêjim. Mesela mamoste ne. 14,000 mamoste de ji ewkê îşê wan berda. Vanê hanê ne îş nekirine. Van hevalê me doktor in, mühendis in. Zor baş. Peyameket gehişt yani katê min temam bû. Berêz Sirî Sakik, Serokê Şaredariya Agirê û Parlamenterî pêşû li Perlemanî Tirkiye li ser lîstî DBP. Zor spas dikin ke Em jî spas dikin. Gelek spas. بینەرانی بەڕێز لەگەڵمان بمینێنەوە باسی ڕۆژ بەردەوام دەبێت بەڵام دوایی ناو بڕێک. جارێکی دیکە سڵاوتان لێبێت بینەرانی کوردستان 24 و باسی ڕۆژ تەوەری دووەمی باسی ڕۆژمان تایبەتە بە پەیوەندیەکانی نێوان هەرێمی کوردستان و بەغدا بە تایبەت باس لە ڕەوشی دارایی. نێوان هەرێمی کوردستان و بەغدا دەکەین. بۆ ئەم مژارەش بەڕێز فازل نەبی بریکاری وەزارەتی دارایی حکوومەتی هەرێمی کوردستانمان بە شێوەیەکی ڕاستەوخۆ لە بەغداوە لەگەڵدایە. بەڕێز فازل نەبی بەخێر بێیت بۆ باسی ڕۆژ. پێم باشە سەرەتا لەوەوە دەست پێ بکەم، لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا قسەی زۆر لە میدیاکان بڵاو کرایەوە، باس لەوە دەکرا کە حکوومەتی عێراق پارەی بۆ پێشمەرگە ناردووە و بە نیازیشە پارە بۆ مامۆستایانی هەرێمی کوردستان بنێرێ. زانیاری لای بەڕێزتان، هەواڵی دروست لای بەڕێزتان چییە؟ سوپاستان دەکەم بە حەقەت ئەوەی کە هەیە تەنها زۆربەی هەرە زۆری تەنها قسە بوو بەنسبەت ئەوەی پێشمەرگە شتێکی وا نەبوو مەبلەغێکی یەکجار کەم بوو کە بە حدودی دە ملیار دینار بوو سەرفمان کرد ئەو دە ملیارە موباشەرەتەن لۆ وەزارەتی پێشمەرگە نەڕۆیشت لەبەرئەوەی هەندێک خەڵک بە هەڵە تێگەیشتبوو ئەوە لەسەر بودجەی وەزارەتی دیفاعی عێراقی سەرف کرا و وەزارەتی دیفاعی عێراقی بە تەنسیق لەگەر لەگەر پێشمەرگە ئەو پارەیە بۆ مەسروفاتی لۆجستی پێشمەرگە سەرف کرا. واتە لە ڕێگای وەزارەتی دارایی کوردستان و لە ڕێگای وەزارەتی پێشمەرگەی کوردستانەوە نەبوو، تەنها لە ڕێگای وەزارەتی دیفاعی عێراقی بوو. ئەوەی کە پەیوەستە بە وەزارەتی پەروەردە قەرار بوو بە حەقەت لەو سەردانەی جەنابی سەرۆک لۆ بەغدا دیارە نەوعە قسەیەک کرابوو لە بەینی هەردوو بەڕێزان جەنابی سەرۆک بارزانی و جەنابی سەرۆک وەزیرانی عێراق وەعدێکی شەفەوی دابوو کە هاوکاریەکی وەزارەتی پەروەردە بکات. دوای ئەوە زۆر محاوەلەمان کرد بە حەقەتەن لەگەر بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران لە بەغدا لۆ ئەوەی بتوانی علی الاقل یە موچەی مانگێک وەیان مەسروفاتی مانگانەی وەزارەتی پەروەردە بنێریت. لە بیدایەت هەندێ وەعدی دا حەتا لە ئەخیریش هەندێک دوودڵ بوو بەڵام بەداخەوە سەرنەکەوتین لەو هەوڵەمان لەگەر بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران لە بەغدا. ئەگەر بێینە سەر پرسی پێشمەرگە، لە کاتێکدا بەپێی دەستووری عێراق پێشمەرگە بەشێکە لە سوپای عێراق و پاسەوانی سنووری عێراق دەکات لە دەروازەکانی سنووری، یعنی حکوومەتی عێراق بۆچی ئامادەیە لەسەدا دەتوانین بڵێین دە زیاتر پارەی بودجەی عێراق تەرخان بکات بۆ شەڕی داعش و حەشدی شەعبی، ئامادە نییە پارە و مووچەی پێشمەرگە بدات لە کاتێکدا کە پێشمەرگە هەم خاکی عێراق و هەم تەواوی پێکهاتەکانیشی لە مەترسیەکانی داعش لە ماوەی ڕابردوودا پاراستووە. بە حەقت وەزار پێشمەرگە حەقی خۆیەتی کە هەموو بودجەکەی سەرف بکرێت لەلایەن حکوومەتی عێراقەوە لەبەرئەوەی پێشمەرگە شان بەشانی جەیشی عێراقی سوپای عێراق و هێزەکانی تر لە حەشدی شەعبی و حەشدی عەشایری توانیویەتی کە دەورێکی یەکجار زۆر باڵای هەبیت لە وەدەرنانی داعش لە چ لە کوردستان و چ لە عێراق بە شێوەیەکی گشتی و بە حەقات دەبوایە هەر خۆی بودجەی پێشمەرگە لەسەر بودجەی وەزارەتی دیفاعە واتە بودجەی پێشمەرگە قابلی مناقەشە نییە لەگەڵ حسەی هەرێمی کوردستان و ئێمە چەندەها جار پێشتریش وەزیری پێشووی دارایی کاک هوشیار زێباری چەندەها جار هەوڵی دا لەگەر سەرۆکی ئەنجومەنی وەزیران لۆ ئەوەی بودجەی پێشمەرگە ڕەوانە بکات کە بە حدودی ئەوەی کە حساب کرابوو بە حدودی 38 ملیار دینار بوو مانگانە چونکە لە قوواتی بەڕڕی عێراقی 17 لە سەد لە قوواتی بەڕڕی عێراقی حساب کرابوو. لەو مانگانەی کە ئیتیفاق هەبوو لە بەینی هەرێمی کوردستان و لە بەینی بەغدا و هەرێمی کوردستان یانی هەردوو لایەن پابەند بوون بە ئیتیفاقەکە لەو ماوەیە بودجەی پێشمەرگە سەرف کرا ئیزافەتەن لەسەر 17 لە سەتەکەی کە لۆ کوردستان دەناردرا بەداخەوە دوای ئەوەی کە ئیتیفاقەکە تێکچوو ئەوانیش ئەو بودجەیان ڕاگرت، بەڵام من وەکو مەسئولەکیش لە بەغدا دەڵێم کە پێشمەرگە هیچ عیلاقەی بە مەوزوعی عیلاقەی بەینی حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی بەغدادا نییە و مەفروزە حکوومەتی بەغدا پارەی پێشمەرگە بنێری و حەتا لەو ڕۆژەی کە یانی لە هەفتەی پێشوو کە لیقامان هەبوو لەگەر سەرۆکی ئەنجومەنی وەزیران لەگەل لیژنەی مالی لە پەرلەمانی عێراق. ئەو مەوزوعە دیسان دووبارە ڕووبەڕووی بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران کرایەوە، بەڵام بەداخەوە دیسان نەگەیشتینە چارەسەرێک لۆ ئەو گرفتە. لەو گرفتە بە حەقەت پێویست دەکات کە حکوومەتی عێراق و ئێمەش وەکوو بەرپرسانی کورد لە بەغدا هەوڵی خۆمان چڕ بکەینەوە لۆی بتوانین بودجەی پێشمەرگە بنێرین. زۆر باش. کێ بەرپرسە لە بڕینی بودجەی پێشمەرگە؟ ئایا حەیدەر عەبادی بە بڕیاری حەیدەر عەبادی ئەو بودجەیە ناردرێ؟ لە کاتێکدا ئەگەر ئەمە تەمەشای بەغدا بکەین عەمار حەکیم هەڵوێستێکی جودای هەیە لەگەڵ نوری مالیکی، موقتەدا سەدر بە هەمان شێوەش. کێ بەرپرسە لەوەی کە بودجەی پێشمەرگە پێشمەرگەی بڕیوە؟ بە بڕیاری کێ ئەم بودجەیە بڕدراوە؟ بەحەقەت هەروەکو باسم کرد حکوومەتی عێراق حکوومەتی عێراق بە تەواوی بەرپرسە لە بڕین و یا ناردنی بودجەی پێشمەرگە و پێویستە حکوومەتی عێراق بەو مەوزوعەدا بچیتەوە جارێکی تر بەڕەغمی ئەوەی ئەوان هەندێ ئەفکاری تریان هەیە لەسەر ئەو مەوزوعە، باسی شتی تر دەکەن، باسی هەندێ ئەو ئیتیفاقێ دەکەن، ئەو نەوتەی کە لە کەرکوکەوە دەردەچی وەیان هەر شتێکی تر، بەڵام بەڕای من ئەوانە هیچیان حوججە نینە لۆ بڕینی بودجەی پێشمەرگە، چونکە پێشمەرگە دەبێ لە هەموو ئەو گرفتانەی کە لە بەینی هەردوو حکوومەت هەیە جیا بکرێتەوە و حکوومەتی عێراق پێویست بەوە دەکات کە بودجەی پێشمەرگە بنێری و ئێمە لە هەوڵەکانمان لەگەر جەنابی سەرۆکی ئەنجومەنی وەزیران لە بەغدا موستەمڕین لۆوەی عەلئەقەل بتوانین بودجەی پێشمەرگە بنێرین. باش بەشێک لە مامۆستایان کە ماوەکی زۆرە مووچەیان وەرنەگرتووە و کێشە و گرفتی داراییان هەیە لە پارێزگای سلێمانی بە ئاشکرا داوایان لە حەیدەر عەبادی کردووە و نووسراوی فەرمیشیان دا بە حکوومەتی عێراق کە خەمێک لەوان بخوا و مووچەیان بۆ دابین بکات. بەپێی بەشێک لە هەواڵەکانی میدیایی حەیدەر عەبادی داوای لیستی مامۆستایانی کردووە و یانی بە شێوەک لە شێوەکان ئامادە باشی دەربڕیوە مووچەی مامۆستایان ئەگەر بۆ هەرێمی کوردستانیش نەبێت تەنانەت بۆ پارێزگای سلێمانی بنێرێ ئەم زانیاریە تا چەند ڕاستە؟ مەوزوع ڕەبت نییە موتڵەقەن بە پارێزگای سلێمانی، بەڵکو مەوزوعەکە ڕەبتە بە تەواوی بە هەرێمی کوردستانەوە و ئەو کاتەی کە بەڕێز عەبادی داوای لیستی مامۆستایانی کرد لە کوردستان بەڕەغمی ئەوەی ئەمن لە دەرەوەی وەڵات بووم بەڵام بە تەلەفۆنیەن چەند جار داوای لێم کرد و من داوام لە بەڕێز وەزیری پەروەردەی کوردستان کاک دکتۆر پشتیوان کرد ئەو کات و مەسروفاتی گشتی و ژمارەی مامۆستایانی دامێ و منیش دامە بەڕێز عەبادی ئەو کات. ئەو کات ئەو مەوزوعە ڕەبتی نەبوو بە پارێزگای سلێمانی ئینەما ڕەبتی هەبوو بە هەموو هەرێمی کوردستانەوە. وەعدی ئەوە هەبوو بە حەققەت کە شتێک بنێری بەڵام بەداخەوە چەندەها جاریش لە ئەنجومەنی و لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران بە شێوەیەکی لاوەکی لەگەری قسەمان کرد لەوەی کە شتێک بنێری حەتا ئاخیر جار داوامان لێ کرد کە ئەگەر ناتوانی مووچەش بنێری محاوەلە بکەین هەندێ لە مەسروفات بنێرین لۆ مەسروفاتی مامۆستایان خۆیان هات مەسەلەی هاتوچۆیان کرێی سەیارات و ئەو شتانە بەڵام بەداخەوە مۆفەق نەبووینە تا ئەو لەحزە لەگەڵی. ئەو مەوزوعە تەئکید دەکەمەوە هیچ ڕەبتی بە پارێزگای سلێمانیەوە نەبوو بەڵکو پارێز بە هەرێمی کوردستانەوە هەبوو بەڵام چەندەها جار ئەو پرسیارە لە کۆبوونەوەی پێشوومان لەگەڵ بەڕێز عەبادی یەکێک لە ئەندامانی پەرلەمانی کوردستان ئەو سوئالەی بەرامبەر عەبادی ئاراستەی عەبادی کرد ئەویش ئەوە بوو کە ئایا ئەو حازرە ئەگەر هەرێمی کوردستان لەگەڵی پێکنێت تەعامول لەگەڵ پارێزگاکان بکات بە شێوەیەکی جیاواز لە کوردستان؟ وەڵامەکەی بەڕێز عەبادی زۆر ڕوون و ئاشکرا بوو کە ئەوەیە نەخێر ئەوان تەعامول لەگەر پارێزگاکان ناکەن چونکە نایانەوێ گرفت لۆ کوردستان دروست بکەن و ئەوان تەماشەی کوردستان ئەکەن وەکو هەرێمێک و ئێمەش لە هەمان کۆبوونەوە وەڵاممان دانەوە پێش ئەوەی عەبادی وەڵام بداتەوە وتمان هەرێمی کوردستان هەرێمێکی یەکگرتووە و ناکرێ بە گوێرەی دەستوور بە هیچ جۆرێک تەعامول لەگەڵ پارێزگاکان بکەین، بەڵکو ئێمە لە بەغدا تەعامولمان لەگەڵ هەرێمی کوردستانە. زۆر باش. یانی پرسیاری زۆر لەوانەیە لە لای هاوڵاتی ئەوە بێ بکرێ ئەویش ئەوەیە ئایا ئێستا پەیوەندی دارایی لە نێوان هەرێمی کوردستان و بەغدا بە چ شێوەیەکە؟ هیچ ئاڵوگۆڕێکی پارە لە نێوان هەردوولا هەیە؟ هیچ پارەیەک لە هەرێمی کوردستان دەگەڕێتەوە بەغدا، بە پێچەوانەوە بەغدا پارە دەنێرێ بۆ بانقەکانی هەرێمی کوردستان. نەخێر تا ئەو لەحزەیە وەکو پەیوەندی دارایی وەکو وەزارەتی لە وەزارەتی دارایی پارە دەربچی هیچ پەیوەندێکی دارایی لە بەینی حکوومەتی هەرێمی کوردستان و لە بەینی بەغدادا نییە. تەنها یەک با بڵێین عیلاقە هەیە ئەویش عیلاقەیەکی جنتڵمەنیە نەک ئیتیفاقەکی مەکتوب بیت یانی عەقد نیە لە بەینی هەردوولا ئەویش مەسەلەی نەوتی کەرکوکە ئەوەی کە لە ژێر دەسەڵاتی شەریکەی باکووری شەریکەی نەوتی باکوورە ئەو تەنها ئەو پێکهاتنە لەسەری پێکهاتوون کە ئەو کەمیەی کە لە ڕێگای بۆڕیەکانی کوردستان دەردەچیت 50 لە سەتی لۆ کوردستان دەبی و 50 لە سەتی پارەکەش دەگەڕێتەوە بەغدا. تەنها ئەو عیلاقەیە ئێستا لە بەینی هەردوولا هەیە و ئیلا هیچ عیلاقەیەکی تری دارایی نیە. باشە ئەگەر بگەڕینەوە سەر مەسلەی ڕێککەوتنی نێوان حکوومەتی هەرێمی کوردستان و و حکوومەتی بەغدا بەڵام پێش ئەوەی ئەو پرسیارە بکەم بچمە سەر ئەو تەوەرە پێم باشە باس لە کردنەوەی لقی بانکی ناوەندی بکەم کەوا بڕیارە لقێکی لە سلێمانی و لقێکی لە هەولێر بکرێتەوە ئەمە یعنی چاوەڕوانی چی لێ دەکرێ یعنی پەیوەندیەکانی نێوان بەغدا و هەرێمی کوردستان لە ڕووی بانکیەوە گۆڕانێکی بەسەردا دەهێنێ؟ بەڵێ ئەکید تەبعەن ئێمە لەگە بەو حکمی ئەو عیلاقەی کە هەمانە لەگەڵ پارێزگاری بانکی ناوەندی عێراق چەندەها جار ئەو مەوزوعەمان باس کردیە، لەو مەوزوعەش تەبعەن بەڕێز پارێزگاری بانکی ناوەندی بە حەقەت ئیجابیە لۆ ئەوەی کە ئەو دوو لقە بکرێنەوە، یانی مەسەلەی ئەوە نیە دوو لقی نوێ بکرێتەوە، بەڵکو مەسەلەکە زیاتر لەوەدایە کە هەردوو لقی کە ئێستا لە کوردستان هەیە، واتە بانکی ئەوەی پێی دەوترێ بانکی ناوەندی کوردستان یانی کە لقێکی لە هەولێرە و لقێکی لە سلێمانیە، ئەو دوو لقە بە تەواوی ئیدارییەن، مالییەن، قانوونییەن ببەسترێنەوە بە بانکی ناوەندی لە بەغدا. باشە ئەوە کەی واتە دەکرێتەوە ببنە لقی بەڕێز فازل؟ ڕەئیسی بانکی ناوەندی لە بەڕێز بەغدا فازل لە ئەوە کەی کوردستان. دەکرێتەوە ئەو تەبعەن ئەوە ئەو لۆ بانکانە؟ ئەوە لۆ یانی ماوەیەکی کوردستان زۆرە باسی حەقیقەتەن لێوە زۆر دەکرێ. وابزانم ئیتیفاقەکە ئیتیفاقەکە زۆر بەرەو پێشەوە چووە، چەندەها جار بەڕێز پارێزگاری بانکی ناوەندی لە بەغدا سەردانی کوردستانی کردیە و هەموو بە بەڕێز بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستانی دیتیە و خۆشی زۆر متەفقە لەسەر ئەوەی کە ئەو دوو ڕەبتە پەیدا ببی وابزانم لە مەراحیلی نیهاییە ان شاء اللە قریبا ئەو دوو لقە ڕەبت دەبنەوە بە بانکی چونکە هەرێمی کوردستانیش و حکوومەتی هەرێمی کوردستان موافەقەی دایە لەسەر ئەوەی کە ئەو دوو لقە ڕەبت ببنەوە بە بانکی باشە سوودەکانی بۆ خەڵکی هەرێمی کوردستان چی دەبێ؟ ئایا جیاوازی ئەو بانقە بەپێی یاساکانی جیاوازیەک دروست دەکات لە نێوان هاوڵاتیانی هەرێمی کوردستان و بەغدا یاخود هەر بە هەمان ئەو یاسایەیە کە لەو بانقەدا هەیە؟ نا تەبعەن ئەکید هەمان یاسای کە لە بانقی مەرکەزی هەیە بانقی مەرکەزی عێراقی یەک یاسای هەیە ئەو یاسایە ئەو وەختە تەنفیز دەبی جێبەجێ دەبی لەسەر ئەو لقانەی کە لە کوردستانیش هەیە و ڕەبتی دارایی لە بەینی بانکی مەرکەزی بەغدا و ئەو دوو لقە دروست دەبیتەوە کە ڕەبتی دارایی دروست بۆوە حکوومەتی هەرێمی کوردستان زۆر جار لە زۆر شت ئەتوانی ئیستیفادە بکات ئیزافەتەن لەسەر ئەوە خەڵکی هەرێمی کوردستانیش ئەتوانن ئیستیفادە بکەن چونکە ئەوکات ئێمە دەتوانین تەبان حەتا بانقەکانی تر وەکو بانقی سناعی و تجاری و زراعی و و تجاری وەلەو فەرعی هەیە بەڵام بانقی ڕەشید و ڕافیدەینیش بێن ئەو کات لە کوردستان لق بکەنەوە ئەو کاتە خەڵکی کوردستان لەو قەرزانە ئەتوانی ئیستیفادە بکات کە ئەو بانقانە ئیتڵاقیان کردیە و بەتایبەتی ئەو قەرزە گەورەیەی کە بانکی مەرکەزی ئیتڵاقی کردیە کە بە حدودی پێنج تریلیۆن دینارە لۆ بانقەکانی سناعی و زراعی و عقاری ئەو وەختە ئەو خەڵکەش ئەتوانی ئیستیفادە بکات وەلەو ئێستاش خەڵکی کوردستان دەتوانن ئیستیفادە لەو قەرزانە بکەن بەڵام بەداخەوە لەبەر ئەوەی لقیان نییە لە کوردستان دەبێ بچن لە ڕێگای. کەرکوکەوە ئەو فەرعانەی کە لە کەرکوک هەیە وەیان بێن لە بەغدا تەقدیمی بەڕێز بکەن بەس فازڵ ئەو کات دیارە کاتم کەم کارئاسانی ماوە زۆرتر دەکرێ لە پرسیاریشم کوردستان و خەڵک زۆرە زیاتر دەتوانێ ئیستیفادە پێم بکات. باشە باس لە ڕێککەوتنی نێوان حکوومەتی هەرێمی کوردستان و بەغدا بکەین لە دوای سەردانەکەی سەرۆکی هەرێمی کوردستان و شاندی یاوەری بۆ بەغدا یانی قسەی زۆر لەسەر ئەوە دەکرێت کە ڕێککەوتنێک لە نێوان هەولێر و بەغدا لێی دێتە کایەوە ئەو ڕێککەوتنەش یانی شان بە شانی ئەو ڕێککەوتنانەی پێشووە کە ڕۆژانە 550 بەرمیل نەوت لە بەرامبەر 17% بودجەی عێراق. ئەم هەوڵە بە کوێ گەیشت؟ بۆچی نەگەیشتۆتە بواری پراکتیکیەوە؟ هۆکارەکە چیە ئەوەندەی زانیاری لە لای بەڕێزتان ئەبێ؟ بە حەقات ئەو با بڵێ ئیتیفاقەی کە لە بەینی هەردوو لا هەبوو ئێمە وەکو وەزارەتی دارایی جارێکی تر ئەو عەقدەمان ئەو ئیتیفاقەمان دانایەوە ناو بودجەی ئیتیحادی ساڵی 2017 واتا ئێستا ئێمە سەنەدی یاساییمان هەیە لۆ ئەوەی کە هەردوو لا ئەو ئیتیفاقە جارێکی تر نوێ بکەنەوە و جێبەجێی بکەن. مەسەلەی جێبەجێ نەکردنی بە حەققەت ئەمن جاری تریش گۆتم موشکیلە لە سەر یەک کەلیمەیەک کە کاتی خۆی لە ساڵی 2016 لە پەرلەمان یەک کەلیمە خسترایە ناو بودجە ئەویش ئەوەیە کە ئەڵێت کوردستان 17% لە مەسروفاتی فعلی لە بەغدا وەردەگریت ئەو کەلیمەی فعلی موشکیلەیەکی زۆری دروست کرد چونکە کاتێک کە تو باس لە مەسروفاتی فعلی دەکەی واتە ئەو مەسروفاتەی کە مانگانە سەرفت کردووە. پێشتر شتی وا نەبوو تا کۆتایی ساڵی 2013 کوردستان 17 لە سەد لە تەقدیری وەریەگرت لەو مەبالغە تەقدیریەی کە لە ناو بودجە هەبوو نەک لە مەسروفاتی فعلی بەڵام بەداخەوە لە 2015 و 16 و 17 ئەو بەندە وا وا خسترایە ناو بودجە کە کوردستان حەقی هەیە تەنها 17% لە مەسروفاتی فعلی وەرگری. مەسروفاتی فعلی فەرقی هەیە لەگەر مەسروفاتی تەقدیری، لەبەر ئەوەی مەسروفاتی فعلی لە عێراق بە تایبەتی دوای ساڵی 2014 زۆر کەم بووتەوە لەبەر ئەو ئەزمە ئیقتسادیەی کە عێراق و هەموو جیهان تووشی بووە. واتە ئێمە جاری وا هەیە تەنها 50% لە مەسروفاتی مانگانە سەرفەکەین، جاری وا هەیە 60%. باش. لە باشترین وەزع ئێمە لە 60 لە سەد باش تێنەپەڕینە. بەڕێز فازل ئەوە لەگەڵ دەبیتە ئەوەی سەبەبی زۆر جار ئەوەی کە دەگوترێ حسەی یعنی هەرێمی کوردستان لە ڕەوشی 70 دارایی لە لە سەد کەم عێراق ببیتەوە. عێراق کورتهێنانی هەیە لە بودجەی گشتیدا یعنی ئەگەر پرسیارەکەم وڵام دەیتەوە لەوەی کە ئەگەر ئەو ڕێکەوتنە بکەوێتە بواری جێبەجێکردنەوە عێراق چ قازانجێک دەکات لەوەی هەرێمی کوردستان ڕۆژانە 550 هەزار بەرمیل نەوتی ڕادەست بکات و لە بریدا 17% پێ بدات ئایا بەغدا قازانج دەکات؟ طبعا ئەوە بە حەقیقەت دەبێ بەغدا لەو ڕێکەوتنە مشکلەیەکی نییە لە مەسلەی ڕێککەوتن بەڵام وەکی گوتم لەسەر کەلیمە فعلیەکە کوردستان لە کەلیمە فعلیەکە ناڕازیە و حەقی خۆشیەتی چونکە حسەکەی هاتوتە خوارێ بەڕەئی من ئێستا پێکهاتن لەگەڵ بەغدا بەگوێرەی ئەو ئیتیفاقەی کە پێشتر هەبووە مومکینە زۆر زۆر باش نەبی لە لە قازانجی هەرێمی کوردستان نەبی بەڕەغمی ئەوەی تەبعەن هەرێمی کوردستان خوبەرائی خۆی هەیە و حساباتی خۆیان دەکەن و حساباتی دەقیق دەبێ بکەن لەسەر ئەوەی کە گەر هاتوو لەگەر عێراق پێک هاتن چەند قازانج دەکەن و یان چەند زەرەر دەکەن و ئەگەر ئیتیفاقەکە لە زەرەری وان بی جێبەجێ نەکرێت و گەر لە قازانجا بی جێبەجێ بکرێت بەڵام بەغدا وەکو حکوومەتی ئیتیحادی ئەو جانبانە لێکناداتەوە بەڵێ. چونکە بەغدا وەکو حکوومەتێکی ئیتیحادی کولی تەماشەی عێراق بەڵێ. دەکات لۆیە تەماشەی مەسەلەی زیا قازانج و زەرەرەکە ناکات بەڵام لەوە مومکینە کوردستان دەبێ زۆرتر زۆر باشە ئەو کەواتە دەبێ حساباتانە کوردستان بکات و زێدەتر دەقیق بن لە دیراسەی ئەم حساباتیان کە بابەتە گەر هاتوو بکا بە گوێرەی بەڕێز ئیتیفاقەکە فازل نەبی بریکاری وەزارەتی دارایی ئایا حکوومەتی چەند هەرێمی زەرەر دەکەن؟ کوردستان کە دیارە پرسیاری زۆرمان وابوو مابوو حەزیشمان دەکرد زێدەتر کات بە بەڕێزتان بدەین هیوادارین لە لە کاتی داهاتوودا دەرفەتتان هەبێ و لە پرۆگرامەکانی کوردستان 24 بەشداری بکەن زۆر سوپاستان دەکەین کە لە بەغداوە لەگەڵمان بەشدار بوون. سوپاس بۆ ئێوەش و داوای سەرکەوتنتان لۆ دەکەم ان شاء اللە. بینەرانی بەڕێز سوپاس بۆ ئێوەش کە کاتی خۆتان بە ئێمەدا. بمێنن بە خێر و خۆشی.